اسان دوستو مان آهيان توهان جو پنهنجو ميزبان ساگر رائي هن وقت اسان موجود آهيون زهر زندگي سيٽ تي جتي اسان جو بهترين انسان عارف سومرو صاحب جيڪو بلال جو ڪردار ڪري رهيو آهي اوٺي جي سالي جو ڪردار ڪري رهيو آهي ان کان پڇا ڪيون ٿا ته آخر هي ڇا مسئلو آهي ڇا ماجرو آهي جيڪو چون ٿا ته ڊرامو بند ٿي ويو آهي ۽ ان کان پڇا ڪيون ٿا اچو توهان کي ملايون ٿا بلال سان السلام عليڪم سر. وعليڪم السلام. سر هي جيڪو هلي پيو سوشل ميڊيا تي بابا جو ڊرامو زهر زندگي بند ٿي ويو آهي ته اهو ڇا بند ٿي ويو واقعي بند ٿي ويو آهي يا توهان ان ۾ ڪريڪٽر ڪيو پيا بلال جي نالي سان توهان حقيقت ٻڌايو ڇا مسئلو آهي. سڀني دوستن کي السلام عليڪم يا علي مدد آئون آهيان عارف حسين سومرو زهر زندگي ڊرامي ۾ منهنجو ڪريڪٽر آهي بلال جو اوٺي جي سالي جو سو اهي ساگر صاحب جيئن پڇيو ته اهي افواهون جيڪي آهن هڪڙا نيا يوٽيوبرز آهن اهي پنهنجي چينل کي پروموٽ ڪرڻ لاء اهڙي قسم جون افواهون جيڪي آهن اهي پنهنجي چينلن تي ويڊيوز ٺاهي رکن ٿا پيا ۽ اهڙي انهن ڳالهين ۾ ڪا به صداقت ناهي اسين هن وقت به زهر زندگي جي سيٽ تي موجود آهيون ۽ رڪارڊنگ هلي رهي آهي اسانجي سڄي ٽيم اسانجو ڊائريڪٽر ۽ اسانجو اوٺو استاد اميد علي ڪلوٽ صاحب ۽ اسين سڄي ٽيم جيڪا آهي اها هن وقت موجود آهي اسين رڪارڊنگ ڪيون پيا ۽ ڪجهه ٽيڪنيڪل فالٽ آهن يا ڪجهه اهڙا مسئلا اچي ويندا آهن ٽيڪنيڪل جنهن جي ڪري ڊرامو آن ايئر نه ٿي سگهيو آهي سو هڪ ٻن ڏينهن کان پوء ڊرامو ٻيهر هڪ سو ستر قسط کان پنهنجو روان دوان ٿيندو ۽ ڊرامو انشاء الله اسانجو ٽارگيٽ ته هزار قسطن تائين آهي هزار قسطن تائين هلندو ۽ توهان جي جيڪا محبت آهي ته هزار قسطن تائين هلي ۽ انشاء الله اهو ڊرامو ائين ئي هلندو رهندو جيڪا توهان اسان کي موٽ ڏني آهي جيڪا توهان اسان کي محبت ڏني آهي ان لاء اسين تهه دل سان توهان جا شڪر گذار آهيون ۽ ويورز جيڪي اسان جا آهن اسان جا جيڪي چاهيندڙ آهن ڊرامي جا چاهيندڙ آهن زهر زندگي کي جيڪي پروموٽ ڪن ٿا زهر زندگي کي انهن هيڏو مان بخشيو آهي سڄي ٽيم کي سو انهن دوستن جي لاء اهو ئي منهنجو پيغام آهي ته ڊرامو انشاء الله ٽن چئن ڏينهن کان پوء آنير ويندو هڪ سو ستر قسط کان ڏسڻ نه وساريندا ۽ توهان جي دعائن ۽ توهان جي ساٿ جو اسان کي تعاون جو جيڪو آهي شڪر گذار آهيون اسان ٿورائتا آهيون توهان جي انهي پيار جا السلام عليڪم يا علي مدد. وڏي مهرباني عارف صاحب توهان جي thank you so much.